أثمثنا اسم مرحبا يسون الزول فلاون الزهرات المغاربية الزول فلاون أرواه البوساكي أشدنا يغمس دي ثمورت نعساكي ولو أنا ساكي 5 juillet دينيا bonne fête les Algériens كلشي مبروك la fête l'indépendance ثمورتنا صحة رمضانكم صحة فطوركم. دنينا ساكي 5 juillet donc أطاس les journaux أطاس يغمس ديفيرنا ثمورت يعني دنيني السيد نفا يعني les titres كرا لي يغمس كاين ديفون وديفيرنا أطاس ديفيرنا لا بصح كاين ديفيرنا نبدو les titres نسن نبدو سي الشروق. شروق en grand titre اساسا هاد la photo ماس الروا لوكت خليل وليس لوكدا ماس لوكدا وسلوة تمورت ناكي بين رغبة الرئيس وتعنت المدرب. En titre ثاني ناك الكارثة 247 ألف راسب في البكالوريا وقال خصنا البكالوريا. هناك بن غبريت تستنسخ أرقام باب أحمد وأصوات تردد الله يرحم أيام بن بوزيد. وقي الشروق اليومي. أنا دي الوطن ساقيم كده الناس 5 juillet هناك des fissures de la révolution aux turbulences de l'indépendance, la douloureuse fracture de l'été 62. وين la photo بن بلا وقد بوم ديانا هنا على مربي. بعدنا دي اغميس l'Horizon يغاد l'indépendance la fête l'indépendance 5 juillet. 5 juillet fête de l'indépendance, l'aboutissement de sacrifice de tout un peuple. ثاني en petit titre هناك نوري بن يونس sur le terrain, organisation des marchés et de la distribution pour maîtriser les prix. ثاني يوسفي عدرار mise en service de la première ferme aérienne en Algérie. أنا دي الخبر en grand titre يغالد درت مسألة les joueurs l'Algérie هناك مسؤولون كبار استاءوا من تلبية الرواوة للدعوة. دعوة قطر للخضر تثير غضب السلطات. ثاني هناك حمروش يعتبر العسكر في التكنات فقط كلاما للاستهلاك، لولا دعم الجيش لسقطت الحكومة في أسبوع. ثاني يغلد البكالوريا هناك بومرداس الثانية تليها الجزائر هناك 263 ألف ناجح في البكالوريا وتزوج الأولى وطنيا. Le Soir d'Algérie سلال fait la paix à Batna وكي هضرت في سلال قالوا الحكومة ميكروح les Aurès ميكروح باتنا يخدم la visite لي. ثاني نغال تمثلت l'autoroute Est-Ouest, le ministre des Travaux publics, nous allons récupérer notre argent auprès de Cojal. أغميس Liberté يغال تمثلت l'entraîneur l'équipe nationale سلال confirme le départ de وحيد. La Nouvelle République يغال داروا مجاهد لا احمر بوكينا هناك les derniers parmi plutôt c'est le dernier des 22 سكرن تقرا ولا تمرت الناس 54 المجاهد محمد مشاتي n'est plus احمر بي. اسمع مرحبا سمع غاد وكذا قلنا les titres يغمسنا défense بحاجة مثلا مكتوب ما طاس يغمسنا ديفيرنا لا سجل 5 juillet عندنا وكان وكان défense صباحاكي يمكن نبدو سي الشروق اليومي ونبدو البكالوريا كين زرا والسنة كي فوند les résultats ال bac ونا تقريبا 45% يقعدان يديبون الباك سني كلشي مبروك في لاسن بصح ونتصويرو وكان يخسرون donc ساكي الشروق يبدا كما ثنا سمحتي سا كما ثنا نصر وكنا هذاك الاستوديو زوف لك نصر والصح رمضاني. صح رمضانك سليمة زوف لك كما بارك الله مايوك في كذا اغدي توالدينا سنين يعطيكم الصحة مثل ما كنا donc هاد نوغ على تمثال ديال الباك الشروق s'est concentré في ال quotidien وكان يخسر الباك هناك الكارثة la catastrophe 247 ألف يخسر الباك نهار راسب في البكالوريا. وكيف يعني الخبراء قاعد يهضر في اين يعني les résultats ال bac الى قدريني باللي 55% مقرث مليح، يعني ال pourcentage مقر مليح مليح ويقادو ديبوني على الباك. ادنيني باللي 45% ويقادو ديبوني الباك قريب يعني من l'année passée اسكواسي قعدان، ولكن يعني les syndicats كي l'éducation نند باللي سميسا في الدلاقي تخدم تسلويثاكي التربيه نا l'éducation تجديد بنا بريت ماشي ذي الحاجه يعني خدمن qui a changé les choses باش نولا يعني اللي سميس le pourcentage يولي ولاش ذا شوك بدلن au contraire 55% هاد قارن باللي c'était un très grand pourcentage ويقادو ديبونا على ال bac. Donc نهني نتقارن باللي لا شو خدم اسلوايا قديم l'éducation بن بوزيد يعني الحاجه يقلهان ونتا تخدم ام كي خدم بابا احمد وكي سلوايا قديم. سمعني كاين الله من الله يرحم ايام بن بوزيد خاطر الوقت ناطاس ال pourcentage لا مقاري وكاع يديبون الباك. بصح بصح est-ce que ça va régler ما لبون تصنع شويه toujours ال chômage لا toujours ال niveau. يعني سليم ذاغن اران ذا شو تخدم تسلواي ثاقي تجديد بن بريد تخدم القوانين جديدا ثنا ثاقي تجديد سمحيي القوانين دي جديدا pour ne pas copier باش يعني تزيرن شويه الحاله بالك دي يعني ذي السنين ني دايلا بن بوزيد ثلا بالك الحاله تسرح شويه، c'est pour ça ال pourcentage بالك يتالي الى قد نيني باللي الباك يوغال يكشم دي السرسيت الباك يعني تولي une année اي تصوبو une année اي تالي mais ما تولي الحاله l'éducation دي ثمورتنا ماشي الحاله كس فرحن ام كي دنيا باللي un étudiant ما فاغ يربح الباك نا يخدم يكفى les études ينس universitaires ومن بعد هذه في مانيس باللي y a pas d'embauche والحاجه يبغى يخدم ويتوضر الغرس. Donc الى le système غادي يبدل يعني c'est les racines ماشي كان c'est pour ça هنا الكارثه يعني 247000 يخسر الباك يعني il faut imaginer وكذا كذا انا نون la liste تم قرات l'année prochaine les diplômes l'année prochaine تاعنا ما لا تاسي هذا اجوتين وكذا قلنا l'année prochaine دي جديدا. Donc c'est un grand nombre l'université دينا déjà مشطوحين عند لهم كان وكان ما لا بونتيد وكان يخسر انا دوغان شي des chômeurs هذا عمرني فردان تسمى وكذا الكلات اللي هضر شروقنا. هذا الصح ذو كذا يعني ال syndicat l'éducation يهضر في اللاس يناد باللي le nombre راكي مقار مليح 55% يعني c'est un nombre مقار مليح وكذا كيك سعدان باك وتيد بوينارا ام كي دنيا يزمرتي زمرن وكذا كيك سعدين بالك l'année prochaine ان شاء الله في داوين معنا يزمر الحال ils n'ont pas de chance باش تسعدين بالك c'est la deuxième la troisième fois. Donc يزمر الحال دوغالن يعني وسعونارين perspective باش ادفغونا ادروحنا لفغينسن des études بالك عندها بغانا تخدم من اي وكذا انا نص سمحي كان ال problème بالك c'est l'encadrement بو كذا كي خصنا الباك ناو كي n'a pas réussi dans les études كي بالك هي toujours l'encadrement ils essaient les c'est pas كاين انا dans des stages نتبعن باش نتسجل راه انا نضيع عندك برا بصح تموتنا وسعر ال système كي où faut prendre en charge وكذا كي خصنا ال bac dans un des trucs كم كي dans des stages dans des écoles professionnelles. بصح وكذا الصح سليم الى قدرني باللي يزمر الحال un étudiant il a travaillé toute l'année هذه اللي c'est un très bon élève هذه اللي يسعى يعني سميس une moyenne ثلها pendant l'année mais مسكين يزمر هذه اللي stressé نا يسعى une semaine ثوعر شويه نا il a eu un choc نا un décès نا حاجه. Donc سمانين ال bac il va pas بالك هذه يخدم ميك يخدم toute l'année. Donc je pense كي درنا الى قادي لين des structures نا des moyens et ويكذا كي les étudiants les lycéens كي يسعدنا الباك وتيدبوينارا باش تسعونا un choix les كي درنا les encadrer روحنا ال choix نسن هذا كملن باش هذه لين ان شاء الله une assiette ذا الحاجه يقلهن يثمورث تنفع سيسن ماشي كان روحنا كاكي ومن بعد تحويسن اذرقول نسي ثمورث هذاك من دي ثلوفه ويلهنا. هذا نوع دافا الفوتبول مازال تمثلت l'entraîneur l'équipe nationale يتوقتو الفلاس راهو هناك في ورطه صغار كاين الشروق اليوميه كي مش داكي pour voir. خاطر نزرى باللي راه يروح يهضر وكذا سميس غوركوفاكي c'est un entraîneur français, donc c'était prévu نتا يوم كانيس حاليلوزيتش après le mondial. معنا انت مي خدمن les négociations كيدس و le mondial والعاد يكفى, donc نوالا باللي حاليلوزيتش يخدم الحاجه قلهان ولاش un entraîneur algérien ناغ يقبل l'équipe nationale ماذا ال huitième de finale la Coupe du monde كي. Donc يعني يحصل انت يخدم déjà des contacts مزوار ومقبل la Coupe du monde وكذا l'entraîneur قد لنا غوركوف français, donc مسفهمن y a eu un accord. خاليلوزيتش déjà انت يخدم déjà les négociations ال club نظن شبيدار بوك. خطر الا y a eu la pression راهو الى يعني يخدم la pression في اللاس باش هذه لين des résultats et tout ça, donc الا الخلاف كراسن راهو يروح يخدم des كيدنا des négociations غوركوفاكي انت حاليلوزيتش mais ولكن يزرى باللي le 1er juillet نشهراكي هذيك فول contrat ينس الا يتحوسها في ال club ايدي قارن كيني الا قد ضمنا ولا كيني سميس يعني باش تسعو un club ثورة من ولا ذا شو قدران ديال المونديال كي ولا باللي l'équipe nationale تكشم يعني مزورو التاريخ ال football algérien ولاش l'entraîneur الجزائري خدم هناك كي l'équipe nationale huitième de finale la Coupe du monde. Donc اسل تمور ثميتني دي جماع الا راهو كذا حاليلوزيتش انا ياسي راهو الا قد يكمل حاليلوزيتش في الخدمه ياكي ذا شو خدم c'est يعني ذا الحاجه يقلها ذا الحاجه يكشرفن ال football algérien الا قد تجمع ثاقي l'équipe اكي اتقيم وذ كملنا في الخدمه ياكي امعنا روراوا يعني il a eu un accord يحرد ذا شيء يخدم ما كيدنا في ورطه يحرد ذا شيء يخدم وحاليلوزيتش يعني ناس تخمر ذي ثملي اللي ثقيق خدم اوسل وايت مورث بوتفليقه إنا ساد خما غاد واليغ معنا انت يفصل يروح وكذا يسنيا يعني وكذا سميساكي ال club اكي طرابزون سبور اكي, c'est un club turc. Donc يعني ملي كتقارن la page elle a été tournée. بصح ماشي كيقارن كي ماشي c'est le ridicule كي تو داكي ام كانت حاجه ان c'est une affaire d'État يكشم دو شويه تمورث راهو في ورطه فشو في l'entraîneur l'équipe nationale. Est-ce que c'est pas au moment où يمكن نهضر des milliers les étudiants و sont pas même pas encadrés هنا عندنا des فاني ماسين كوفريد. وكي صح سليم الى قدريني باللي ازافو تمورث يستخدم ال football هكاكي comme tous les systèmes دي ثمورا النظام الى قدريني باللي نكوني غورنا ولاش la continuation. Il y a 2 mois de ça نا 3 شهور de ça الا نقارن باللي حاليلوزيتش كي ويسعر مكانيس الا قد بدل الناس يعني l'entraîneur كي الا قد وين l'entraîneur نظن 3 mois après نتولي ثنة نادين باش يغال c'est un héros. Donc نتولي باللي ال football يروح مالا ال football الا قد تعوض les résultats باش يعني تفرض مانيك mais يمكن درني ال sport يغال يعني سكشم دي سيرسيف ولكن المشاكل مازال يثن يمكن درني سميس les étudiants les lycéens وتسفنا راه même l'encadrement après le bac ما خسر الباك يعني. تنميرتك نصر. نغال الوطن غمس الوطن malheureusement ما قلت نغال الشروق كان نهضر الشروق aucun mot في 5 juillet, mais c'est vrai اذا توريك سيني كان نخدم اهل سروميث اتصل témoignages دي هضرن 5 juillet, 5 juillet, c'est une fête nationale نبود الاستقلال mais والو هضرنا فلاس la ville Alger, la capitale تيمورنا aucune célébration, c'est un jour normal. كاين un problème تولد comme quoi زافو ça y est s'occupe du sport جا l'histoire نا. ثورة زرت سليم يلا l'affaire ديال ال sport يدنا ال football شو قدران دي المونديال par rapport l'équipe nationale. Donc ثاقين خدمنت باللي c'est un point positif باش هادي وري مانيس يعني. Le système باللي ثان il y a des réussites, y a ولكن الناد sur le terrain ولاش une formation. Les joueurs انسعى l'équipe nationale معظم يعني la plupart des joueurs تاسن سي برا لولا دي برا خاص دي الجزائريين ils sont fiers يعني d'être algériens معنا توربان dans des centres de formation européens. نكوني دي ثمورث نسعى les centres de formation. Donc زمالتي لي الحاله ياكي زمالة لي الحاله ذا غندا شو نتولي par rapport رمضان زال ثمورثنا تغال point mort ذي رمضان donc ماشي ذي السبب باش تخدم دارا. Même les drapeaux même les drapeaux تفغنا فرا يعني تم زول تشبين ضربين دا aucun signe comme quoi il y a 5 juillet, même les journaux تهضرنا apparemment à part الوطن ولا الوطن نيك la douloureuse fracture de l'été 62 وكي y a rien شو l'histoire باش باش نولي شو قدران يعني par rapport بن بالله يعني ومن بعد ذا شو خدم يعني مسبوم ديال le coup d'état نيك خدم بن بالله 65 الى قد انولي يعني باللي خاصة مولتنا في بودر في اللي نس la liberté نس نا l'indépendance نس معناه الخلاف في ضرات تصل الوقت النين لان تناغ نكاراسن وكي يطفن الحكم ومن بعد نولا ثلاثة مورثي يعني عند ثبوض après plus. ماني زيفيني باش تنسى. Bien sûr, c'est le faux départ اكما سليم, c'est un départ يعني قلنا ماشي des c'est pas des ماشي des كوفريد الهان. Donc نتولي ثمورث من بعد 50 ans, plus de 50 ans يعني 50 سنه زياده عند ثبوض نزمر ادنيني on pourrait يعني دي 50 سنه نبنو ثمورث خير بوساكين نسعو يعني ثمورث جهدن يسعى الساس نتولي نهضر في l'éducation نهضر في مكسقارن les fois passées في la santé. Donc ماشي ذي الحاجه اكس فرحن متولي يعني l'état نغ تمورث الناغ نغ les jeunes مثلا نروح ثمورث النظن donc. سمبراد مثل داخل بحال شو اني الحوت قيمة تمورثنا انو غال مازالنا دي l'histoire مازال 5 juillet parmi les 22, parmi les 22 ني déclenché ني ديسكرن تاغراولا تمورثنا الى وقي ماس محمد مشاتياكي جينا c'est le dernier des 22. C'est le dernier des 22 وكي يموت في رحمة ربي يموت في l'hôpital ديال la Suisse الخميس. يعني c'était دنتا كذا مكي le groupe des 22 ياكي qui a déclenché يعني la guerre de 54. Donc انت ولي باللي مكدنيني le dernier de ces 22 يزمر يلي يعني انت le témoin de beaucoup de choses الحوايج الطاس يقدر عندي الوقت الني ثورة يروح. يموت 93. ايه يلول. يموت en 93, 93. 93 ans, il est né mars 1921. Donc انت سي الجهه قسنطينه يلول دي قسنطينه dans une famille très modeste يعني صنع سنة رحمة ربي سنين في رحمة ربي ان شاء الله هذه الصواب ان شاء الله. امين. بالك على محمد ناصر زعما الشاطر دوكو محمد مشاتيكي يعني سويسو بالك عطاسو تيسينارا. Ça, c'est malheureux. وكي c'est parmi les 22 يعني ماشي 22. Normalement الشخصيه يهضرن في الناس يعني الاعلام ذي ثمورتنا يهضر في الناس souvent. وراش. السن التاريخي الناس normalement خدم des documentaires في الناس هذا خدم يعني خاطر واكي c'est un témoin historique وثورة ما تسعود راه des témoins historiques, l'histoire تبعد في تسمى s'éloigne ومن بعد اكدو ذاكين les jeunes اكين زمرنا ديالين مساكيث و ils peuvent pas connaître يعني la vraie histoire de تمورثنا. Donc يعني c'est يمكن الناس c'est malheureux, les symboles مي كذاكي on essaie pas يعني باش نخدم اسنفك القيمه تستنفع نسيسن وكذا كيك تروحون l'école, que ce soit les primaires نغ. لا لا سويا ممكن ولا ديك قرن يعني يعطيك الصحه نصر. L'horizon l'horizon يغلد وقت ثاني يهضر في قبل 5 juillet, mais bon, l'aboutissement de sacrifice de tout un peuple. مازال على un petit peu la langue de bois ني tout un peuple كاكي mais نصرام كي دينا الوطن la douloureuse fracture تسمى المشاكل والمشاكل كي دينا كشيني. مازال تنتعشى ثورة. مازال سليم الى قادرين باللي بصح الشعب مسكين s'est sacrifié لان يعني مجو هذا قثني يرحم ربي ils ont donné leur vie كان سبلن الحياة نسن سبلن les familles نسن باش تعوض الجزائر تعيش يعني ذي الليل dans une liberté انو غالا نسعو ثمورتنا ماشي ذوي غا يحكمن. معنا نهضر ذي الاخبار ني دنيا ذي الوطن ميك الجزائر ذي الوقت عندها تخثير فريديس باش تخدم ثمورث يكسعان يعني اسمي الساس ثمورث يكتاكن إذا بومذان الشعبي سيكتافن القيمة وكذو ذي الناس نكوني يكرم منا les groupes، les différents groupes وكذا يحكم ثمورث وكا يعني غادي ذي الحكم ومن بعد نولا معنا امك ثمورث تبوض 50 ans après 50 سنه ولاش اتصل الحوايج يعني اكس فرحن خاص اكدود الجزائر يعني يتولي الصح ولاش الاستعمار دي ثمورتنا معنا on يعني انفرح اتصل لو كان ولا ثمورتنا تقدم خير بوساكي. La réalité ثورا pas de célébration mais ولا اكدود تمتم كتشاشي l'organisation des marchés de la distribution pour maîtriser les prix، Nouri Ben Younes sur le terrain. C'est une bonne chose toujours داول كان. الى قدرنا سليم هذا سيدي يعني ذوال بالك pour une journée، deux journées ومن بعد les commerçants خدم لفغينسن ولاش يعني un contrôle ولا ميك chaque année يهضر في رمضان، في العيد، في la rentrée scolaire باش les prix وتالينا باش contrôler les prix. نولا ميك l'équipe nationale مثل ربح contre ميث qualifia الغاشي فغند فرحن ازكاين نا 2 jours après يبدا رمضان مي يروح الجزائريين هكذا يروح السوق يخلع تيمس دي الجيف، tout a été doublé. ماشي الحاجة يكس فرحان خاصة الشهر كينا الرحمه. Donc les politiciens وكذا يقدشان دي سيرسيتنا وكذا كي les ministres كي تروحوا هناك كي sur le terrain ماذي لين y a un problème، mais est-ce qu'il y a un changement؟ est-ce qu'une politique de changement؟ وكي يعني ايما سليم تشكو ديس. وكي الثقة ولا شي تاكل تورا توادي المينيسيفا راكم كيف. ولا ثقة ايما سليم parce que c'est des années ديال السنين هضرن وكل ما ديال رمضان c'est la même chose. كل ما ديال رمضان une semaine avant les prix هذه لي ادنيني 5000 طوماطيش، سمانه غادي رمضان هذه بدون رمضان تغلط 10000. Donc اي غير كاين ماشي c'est pas une fois، ماشي une année. Donc nous هني هضرن chaque année on va contrôler les prix هذيك في رمضان on va contrôler les prix. تسمى chaque année كل سكوس الى ال message كي ال message كي mais rien ne se passe sur le terrain. اكدود ولا شي يتوالي يتبدل لنا في شي. و un autre sujet du Bel Horizon، l'électricité ناكي on va régler l'électricité داين المشكل l'électricité ونسارة. وكذي ثمنات الاضرار نند باللي فنان la première fois une usine يعني ملي كيقارن éolienne وكذا كي تفرفرين. C'est une ferme يخدمن يعني الحونس الهواء avec le vent، donc يخدمن électricité تاوين électricité، donc يناد باللي سمان تدور صوادو ما تسكت. Voilà تسكت électricité. Donc نند بدي ثمانية طاقين اضرار لي سمي ساكين 2014 كي وتيليتيرا les crises كي de يعني de chute de tension تقطع électricité pour une nuit، une journée. يناد واقي ذا نغلاف يوسفين غين يعني l'énergie يناد باللي l'usine كي تسقامد 280 milliards de centimes. ثورا ذا الحاجة يقلها يسيل راجل les problèmes مي كذاكي. ماشي ذا هو كان. ماشي ذا هو الحاجة قلهان ما تيلي الحاجة تلها دني نثلها surtout الجهة ياكين اضرار سعان يعني des températures ils dépassent 50 degrés سليم. Donc imagine كتيني si ما سعان frigidaire qui ne fonctionne pas ناغ des climatiseurs وخدمنا راه خاطر تلا une chute de tension، c'est ماشي الحاجة سهلة قبل نسيس. Les fermes يورينا كيما حوايج تاع ضوء. نعم. ما الصحراء الوقت دينا لا واضو suffisamment باش remarque. ثورا هني على حسب اننا خدمت دايتي لي شويه بالك ضو، ولكن نكون نوغال داغن في ال projet نيالمو يبغى نخدم دي الصحراء، l'un des plus grands projets، يعني les panneaux solaires ني قناص Desertec و les Allemands خدمنا راه. يعني c'était dommage الجزائر ils ont pas profité باش خدمنا projet ماكي باقي وكي يزمر هذه régler كاع ال problème l'électricité دي ثمورتنا، ونزمر encore exporter de l'électricité غير برا، يعني ماشي كان. كسوا ثمورتاكي تجي تفاضي fois السمانه دي كسكواس، pourtant لاني خامن ils essaient d'économiser l'électricité كيطيش نكون نسعى طيش. Naturel presque toute l'année ديال الصحراء. و c'était un projet allemand باش تخدم منوك الجزائر قناص Desertec، c'était يعني وين ذا المشروع ام قران، l'un des plus grands projets du monde. اين يعني ومن بعد les Allemands روحنا لل Maroc، ils l'ont fait au Maroc. ثورة نزار هذا شو قدران كذا الجزائريين، c'est dommage. يعني وكذا يعني الامر ils ont pas profité باش خدمنا projet ماكين، sauter sur l'occasion هذه régler نتصل المشاكل اين يعني l'électricité. يعطيك الصحة نصارى. نغال أغميس الخبر. نعم. تعرفت يبدا تسأل نهضر شاف سياسيت مس حمروش دياتراني ناك العسكر في تكنت فقط كلاما للاستهلاك، خاطر نذكر كيف امكان l'armée c'est داخل les casernes، وقلنا pratiquement c'est pas possible ناك لولا دعم الجيش لسقطت الحكومة في اسبوع. نعم، نزرب باللي مس حمروش انت اللي يطلب باش l'armée. L'armée يعني تسكش من يمانيس تيلي يعني un joueur très important ديال la politique دي ترسي دي ثمورتنا. نزرى باللي سعى نفوس، ولكن انت شو دي قارن surtout les positions هاكينس par rapport يعني ال quatrième mandat ماس بوتفليقه. انت يناسن باللي l'armée الا قد تسحبس نزرى النتيجه، يعني تسحبس ال sécurité هاكي ثفرن تاكي الناس وتسعى على المعنى، و l'armée تزمن اتيلي نتا qui va jouer يعني le rôle de la transition باش هذه يلي يعني النظام يقفنانا في تيذت، النظام يقفنانا في التعدديه، النظام يخدمن اكدود الجزائر. دوغال على ال sport دافا تمثل تاكي ذهان يتسكنو سنة وكذا قطر، خاطر قال لك national a été invité لقطر تروح هناك. مسؤولون كبار استاءوا من تلبية روراوة للدعوة، دعوة قطر للخضر تثير غضب السلطات. اش OK، parce que nous ني بغانا نسعو exclusivité مثلا، يعني الفرحه ياكي ام كاد نقرا تورا même les systèmes كي même قطر كي تزمر elle pouvait les inviter يعني autant que joueurs فرحن ال football يعني arabe. C'était يعني c'est الجهه، c'était la seule équipe يروحن بظن ال huitième de finale comme équipe يعني arabe. ولكن القطر داغن زمان تستخدم pour leurs intérêts، يعني c'est تورا les joueurs نوهني، y a des joueurs داغن ils évoluent لعبن دي نادي ال championnat قطر بالحاجم بوكرا ولي مي كدنا لي سميتها les responsables كاع algériens وثني عجبها الحال مي يروح ديالنا. ورا يقبل سنة قال هذه يروح à la fin ils ont annulé la dernière minute هكا بدنا ما l'aéroport ما دوغالنت. تسمى روح كانوا قال صحاب القطر روحن. روحن. بوكرا و 30 سنه دي 60 سن mais ويض كاع وغنسي 5 سنه خاطر الحكومه الجزائر تسنجان. بغانا يعني باش تيلي نان بلي normalement الفرحه قالت لي دي الجزائر دي ثمورتنا اي غرض قطر يعني يخدمن سميتها الشيء. ثاني نعلم أمقا زعفن داني السلطات فاش خاطر القطر ودنا كنا ناس داك les joueurs وكرا، بصح l'État n'était pas au courant، تسمى غلط الحال خاطر حنا الناس ما على بالناش. نغال الباك. نعم. تيزي وزو pour la cinquième année، الله يبارك، كلشي مبروك ايث مثلا ايث صحاب تيزي وزو، c'est toujours la cinquième fois première ديال le résultat. يعني c'est الحاجه اكس فرحن. سليم parce que ما نتولي كي صافي 5 سنين نهني la première position. يعني الحاجه اكس فرحني ثمناطنا القبايل نتولي باللي le niveau يبضنا الغورس الحاجه يقلهان نكوني كان نتنادي les autorités باش ادفك les moyens هذه les résultats encore meilleurs يعني خير يقلان ثوره ويعطيك الصحه ويقد يعني. Pourtant تيزي وزو مشاكل وكذا وكني ils ont réussi. بصح donc ذاكي نولي باللي c'est une région يسعى ال potentiel اطاس كما سليم و يعني la région ياكي ثمنا طاكوس في كينارا القيمه يلهان اين عندنا l'éducation اين عندنا الصحه اين عندنا المشاريع. Y a pas de projet ذي ثمنات القبايل يعني تعيشي dans des difficultés وعريث الطاس. Donc انت ولي بلي y a des investissements عند النظام mais ثمنات القبايل ولا شطاس l'investissement الى قزافو ياكينا النظام هذه يولي باللي ثمنا طاقي تسعى des gens doués لان العباد حملن يعني ثمورث نسن حملن العلم ام كانت تولي ذي الخبراكي تيزي وزو quand même توساد première ديال الباك ماشي يعني تمزواروت c'est la cinquième fois. من بعد بومرداس ومن بعد Alger Est. ثاني شنو التيتا مشطانك محاضر فرديه زاد des procès-verbaux contre 582 غشات ما وكذا كي y a 50 582 copiant يعني. Copiant, ils ont triché. ثورا وكذا كي donc خدمنا des procès-verbaux يعني ماشي الحاجه سميس نزرا ما طفنتن. اسمها سياسيه ما تعدى sinon انا داير ال Soir d'Algérie. ال Soir d'Algérie يغال انا عند وسلواي وقاروت الحكومه ماس سلال نشتهات ça fait longtemps هذا نهضر فلاس سلال fait la paix à باتنا يروح لباتنا. زرا هذا شو قدر la campagne électorale سليم ميدي يهضر يعني في شويين ماشي ذا وال يقلهاني دي يهضر في اللسن ثورة الخضراء كاك دي قرب باللي الخميس يروح اقرو ونبه في تمورث الرئيس يعني ال premier ministre يروح اردينا باش يعني دي يخدم الصلح la paix كي درنا ذي الخضراء الى قد نيني باللي شويا وثني عجيب الحاله والدينا في اللسن دي la campagne électorale ني. Donc on زرا يعني ما est-ce que il va réussir كاين باش غادي يخدم la paix كيسن نزرا شويا يقرا قارون سن ماشي. La preuve ماس les فرات اللي قاعدين بوتفليقه يعدي partout دا مزورو دي باتنا دي شاوين يعدي دا مزور يعدي دا مزور. Bien sûr parce que يقرحيثن مليح هو اللي دي يهضر donc نكوني يعني نصوت سلام ثماثنا يشويا ونزرى باللي يعني ماشي الحاجه كان انا قبل انا كاكي الى قاتلي يعني الى قد يلي هذه اللي بزاف سميتي يعني ادي ولي باللي نيا ينس تصلح par rapport. Comme quoi c'est un dérapage verbal كان سيتي بوراني ينس نولي مكاش شدني شويا ادنو على problème l'autoroute Est-Ouest. وكيف يعني ال ministre des travaux انا غلا في الشغل كاين انت دي قارن باللي نكوني nous allons récupérer notre argent auprès de Cojal. ثاقي c'est une société japonaise انت qui était parmi les sociétés يعني اللي étaient responsables باش تخدم l'autoroute Est-Ouest. الى قدرني باللي اتصل المشاكل يقدرون ندير المشروع هاكي نولا باللي اتصل يدري من يقروحن رشوان انت ثورا اسمي سنغ فاكي le ministre دي قرب اللي يدري من كي كان la société كي on va les récupérer خاطر وتخدم راه يعني سميتي الناس الخدمه ينس كي لازم الحال. يعطيك الصحة مثلا ناصر Liberté. نعم. نوغال ثاني مسلان ناك ناش نشتهاتي هانو غانا دوما Liberté بصح فري ذاكي ماشي ذا السياسي نوغال ال football confirme le départ de واحد. يعني باش ال premier ministre. هذه يغال انت سميت انت qui va confirmer, pas confirmer سميت le départ de l'entraîneur l'équipe nationale. يعني اذا كان نولي باللي le sport يغال تسرسيف. Normalement, c'est le ذا la fédération algérienne de football انت دينين ما l'entraîneur كي يروح نا مازال يثوك l'équipe nationale. ثورا نند باللي حاليلوزيتش يروح l'équipe كي la Turquie مقارن طرابزون سبور وإلى الخبر ذا غاني دي قارن باللي يزمر هذا ياوي le gardien, ال gardien خاصة ال gardien l'équipe nationale بولحي. اسمها كان هذا قال حتى مس محمد مشاتي يقمو ثلاثة حمر بين parmi le dernier des 22. انا صراحه شدينا هذا كذا كي ويدنا عطاس solutions كي ترى بالك وين تسقسى ديال الجزائر عطاس تيسين راه تي حمر بن مرحبا كيما واحد مشاتي mais قموت ولا طولا la une ساسن la photo ينس سما لعب دي ميك لا vivant ولا شنو تهضر فلاس مي قموت ثلاثة حمر بيت ولا فدان زعما هضر فلاس le décès à la veille de l'indépendance, مشاتي s'en va. زعما كبر شويه الحاله mais en vérité ميك لا vivant ولا شي بالك نسى يموت واحد السيد دي l'hôpital ولا شي شغل فلاس. مكيد il décède à la veille du jour de l'indépendance. يعني الاخبار يعني السؤال même سمي ميغ روح يروح c'était la veille de l'indépendance. نتا يكسب لنيمانيس يفكان الحياتيس باش ثمورثنا غتصوض يعني اتسعو ثيلين تسعو liberté تسعو une indépendance. وكيم كي درني ضد هضرنا راه تص فلاس. C'est dommage يعني ماشي الحاجه اكس فرحا خاصة c'est une يعني c'est un témoin de l'histoire كمزروي تمورثنا التاريخ تمورثنا. Normalement واكين هذه لي c'est un symbole des les écoles امكي درنا les écoles primaires نا moyennes نا les lycées باش تزرن وكذا كي التاريخ نصح تمورثنا نغ العباد qui ont fait cette histoire. Normalement ما ذي كاكي une personne vivante كاكي اسخذ من نزل مقرن باش اقدود اثيسين. هاد نغال اغمس نقالو بوهيل بوساكي la Nouvelle République وكذا اني خمر هاد المرحوم تاع grande photo المجاهد محمد مشاتي n'est plus كيف كيف. ذا الخبر كيف كيف نوالا باللي يعني يعطيث الصحة لي غميس ناقيد يخدم la une الخبر فلاس ولا طاس ويا غني غميس نخدم نارا وتهضر نارا ناخذ من كان un petit titre ماشي des titres à la une. C'est toujours le même problème قرا هضر فلاس ميقموت بصح ميك لا vivant شنو كشان فلاش ولا ميقموت بالك اسكا 2 jours 3 jours دان واش دان فلاس. Donc وقنا au moins كي هذا c'est un trésor historique. Bien sûr, parce que تفضل يعني un témoin historique كي ثورة الغاشي يعني وكذا سوفورون des professeurs en histoire باش هذا يوض هذا يخدم des recherches هذا يوض باش هذا يخدم يعني امك التاريخ يعدانا هذه يهضر تنادي les historiens تنادي العباد مي كذا باش داوي l'information. ثورة واكي normalement مكي الدنيا c'est un trésor ذا الكنز مي قال تعيشي ولكن يبوض على عفو ربي نكوني سنطالب الرحمن ان شاء الله هو تيصوض ربي يعني الجنة. ديك الصحة كما تنعرص كذا يمكن هذا مثلا نقالود بوهيل بوساكي بارك الله فيك ايت مثلا نجتمع avant نروح قيمتو كي نولي les caricatures كاد نغارو. وكي لنا les caricatures ديفان الصبح كي غمس تمرتنا كما ثنا ناصر لانو كيدنا كانت تمغنس القرايه نسيك خدمه كيف les titres قدنا سيد رمضان ناصر ça va كي جيني كي غالي برشا رمضان. هذيك شني غالب الناس سليم. شي هضر نطاس يكو هضر رطاس. ني يدي قرحيه قرويه وبصح ضرار معنا وقيل غلبا كساقي. الله يبارك انا صاك ان شاء الله ديك القوه ان شاء الله هذه قبل ربي الصيام ان شاء الله هذه قبل ربي الصيام بوراويك la famille ككلي يعطيك الصحة في القراية كينك بارك الله فيك. صحة. مثلا مدينة نعطيكم الصحة ما تقوموا كيدنا شكرا encore une fois مثلا ناصر دي سنة ديكي كان تمولي نس القراية نس شدنا نغمس نصبح كي كنا نعطيكم الصحة ما تقوموا كيدنا بارك الله فيكم الصبر مو كيدنا نزرع رمضان بالك ال milieu la journée ذا زغال عندي نعطيكم الصحة صحة فطوركم بارك الله فيكم قيمة دينا نهار بي والسلام عليكم ورحمة الله وبركاته. يعطيك الصحة.